السلام علیکم، زیم ارشد خان تاسو ګورئ جاب ڈاٹ بی کے جے او بی ایس ڈاٹ پی کے نن چې نن تاسو لکم جاب راوړی دی هغه جاب اپرچونیټی اینڈ مرج ڈسٹرکٹ د قبائلی کم د قبائلی علاقې دغه لپاره جابز دي هغه کې وزیرستان هم راځي، نارتھ وزیرستان، ساؤتھ وزیرستان، خیبر ایجنسی، مومند ایجنسی، باجوڑ ایجنسی، خرم ایجنسی، نو دغه ټول فاړه دی فاړه لپاره دی. نو دا جاب بز تاسو ته ډیټیلس هم نو دې نه مخکې زموږ چینل سبسکرایب کړئ، لایک کړئ او شیئر کړئ او بل آئیکن باندې کلک کړئ، بل آئیکن باندې لازمی کلک کړئ. د دې لپاره دغه سے کم کم نوی نوی جاب راځي نو ټول نه مخکې تاسو ته مسلیږي. دا چې کم دی دا جاب اپرچونیټی اینڈ مرچ ڈسٹرکٹ دی دا وومین میڈیکل آفیسر سے بیچلر ڈگری دا اور ون ایئرز ہاؤس اینڈ گینیزم اور کورم نارتھ وزیرستان اور کورم نارتھ اور وزیرستان پارا دا. دویم نمبر ٹیم لیڈرز دے دا میٹرکس اینڈ سوشل سائنس اور دا ورکس گے اینڈ نارتھ وزیرستان پارا. تین نمبر بائی نرس اینڈ فار ہیلتھ فیسلٹیز ڈپلوما اینڈ نرس دے اور دا دی کم دی خیبر کورم اور اگزے نارتھ وزیرستان ساؤتھ وزیرستان. دے بانی لیڈی ہیلتھ وزیٹر ایل ایچ وی دا چکم دے کوالیفائڈ ایل ایچ وی دا چکم دے خیبر کورم اور اگزے نارتھ وزیرستان ساؤتھ وزیرستان دا پار دی. فائیو نمبر کلینیکل ٹیکنیشنز جونیئر کلینیکل ٹیکنیشنز فارمیسی جونیئر کلینیکل ٹیکنیشن ڈائلائسس فار ہیلتھ فیسلٹیز دا ٹو ایئر ڈپلوما ان ہیلتھ ٹیکنالوجی ریکگنائزڈ بائی دا پیرام میڈیکل فیکلٹی آف خیبر پختونخوا اور دا دیکم دی خیبر کورم نارتھ وزیرستان ساؤتھ وزیرستان. پچے نمبر اے پی اے ٹیکنیشنس چکم دی اور کلینیکل ٹیکنیشنس ملٹیپلس فار ہیلتھ فیسلٹیز اینڈ موبائل ٹیمس ٹو ایئر ڈپلوما یا ڈپلوما ان دا ریویلنٹ فیلڈ فرام اینی ریکگنائز انسٹیٹیوٹ اور خیبر پختونخوا میڈیکل فیکلٹی یا ون ایئر سرٹیفکیٹ اینڈ ای پی آئی فرام ڈی جی ایس خیبر پختونخوا. دا دی کم کورم دا پارا دی نارتھ وزیرستان ساؤتھ وزیرستان. نیوٹریشنز ہائیجینس پروموٹرز فیمل بیچلر ڈگری وارڈ اور دکم دی اور ساؤتھ وزیرستان پر ہے. دیکھیے آؤٹ ریچ ورکر دے فیمل دے دا دکم دی خیبر کورم اور نارتھ وزیرستان اور ساؤتھ وزیرستان. دیکھیے ٹرمز اور کنڈیشن چکم دی دیکھا پلیز شیئرز یور سی وی سادہ کاغذ بانی پر سی وی اور درحاظ اور ڈائریکٹر ہیلتھ سروس مارج ایریا فاٹا سیکریٹریٹ ورسکس روڈ پشاورز ود دن 15 ایئر 15 ڈیز. دا چکم نن 13 تاریخ دن پبلش شوی دن دیکھے دن دینا بعد تاسو 15 دن اکاؤنٹ کے نو 15 دن کے بعد تاسو دن دن دا درخواست جمع کوئے. نو درخواست کم نمبر چکم دے 42 94 /19 نو تاسو کتن کو ڈیرا مننا.